ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي خانپور مهر کان خبر ڏيندا هلون ته P P M N A Sardar Muhammad Bakhsh Khan Mahar قافلي جي مٿان فائرنگ واري معاملي تي تردي ڪري ڇڏي P P M N A Sardar Muhammad Bakhsh Khan گذريل ڏينهن ڪچي ۾ چاچڙ برادري ڏانهن تعزيت لاء ويا هئا. ويڊيو جو مقصد هڪ پيغام پڄائڻ آهي جيئن توهان کي خبر آهي ڪلهه اسان چاچڙ برادري جو جيڪو هڪڙو سانحو ٿيو اتي نو هڪ ئي خاندان جا ماڻهو شهيد ٿي ويا اتي دعا لاء اسان وياسي ۽ اتي نيوز تي توهان ضرور خبران ٻڌيون هونديون ته فائرنگ ٿي اسان جي مٿان فائرنگ ٿي مان سڀني دوستن کي ماڻهن کي هن ويڊيو جي ٿرو اهو ٻڌائڻ چاهيان ٿو ته ڇو ته اتي پوليس جو آپريشن هلي ٿو مختلف ٽرائيبز جا اشو هيا ته ان آپريشن ۾ فائرنگ ٿي آهي اهو اسان جي مٿو نه الحمدلله اسان سيف ۽ سيڪيور هون جيئن هياسي خيريت سان واپس آياسي ۽ مان ان ويڊيو جي ٿرو هڪڙو پنهنجي مهر ٽرائيب کي به رڪويسٽ ڪندم باقي سڀ ٽرائيب جيڪو محبت اسان سان ڪرن ٿيون ان کي هڪڙي مان رڪويسٽ اها ضرور ڪندم ته مان وائلنس جي هميشه اگينسٽ رهيو آهيان ۽ مان اهو ئي سڀن کي صلاح ڏيندو آهيان ته وائلنس کان پري رهن ۽ ڪو به ماڻهو اٿي ڪري ڪو ڪنهن جو ڊيميج نه سوچي نه ڊيميج ڪري به سهي ۽ اگر ڪو اهڙو ماڻهو اسان جي ٽرائيب جو يا ٻاهرين ماڻهو ٽرائيب جو ڪري ٿو ته اسان ان کي بلڪل اون نه ڪنداسين ۽ ان کي بلڪل ائين سزا ملندي جيئن ڪرمنل کي ملندي آهي ۽ اسان پوليس کي ۽ سنڌ حڪومت کي اها رڪويسٽ ڪنداسين ته اگر ڪو ماڻهو اهڙي شرارت ڪري ٿو ۽ وڃي ڪري ان شيء جو انتقام وٺڻ جي ڪوشش ڪري ٿو يا مانجي نالي تي وڃي انتقام وٺي ٿو ته اهو ماڻهو ڪرمنل آهي اهو گروپ ڪرمنل آهي ته مان سڀن جي مهرباني وڏي جنهن مان کي فونا ڪيون جنهن مان کي ياد ڪيو مان کان پڇو توهان سڀن دوستن جي وڏي مهرباني. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ کریں ہماری web site www.awamiNewsHD.com.